дар синни соли 20 солагиш ӯ мехост ки архитектор шавад. Не ки мутаассифона ин орзу амалӣ нагашт. Ба ихтиёри худаш, ба хоҳиши худаш, ба хотири вастанавид кардани кишвар қариб ки бисёри ҳаёти худша дар тарафи фронт мегзаронад. Вале бародар, угадат кардем. мувофиқи дархостҳои беҳадам зиёди шумо, шхеле ки дар скриншот десен чӣ қадар одамо дархост кардан, видео мешавад дар бораи Аҳмадшо Масуд. ҳамада салом алейкум, хуш омадем ба канали Есим Шарипов. бо шумо ҳастам ман Муҳаммад Шарипов. یک مسلمان مؤمن معتقد و یک سیاستمدار فضیلتگرا و با اخلاق. شما ببینید که حریفایش که در همون زمان حریفای یا رقبا نامیده میشد هیچ وقت با کلمه توهین‌آمیز زیاد نکرد. هیچ وقت. با آخر نام هر کس یک صاحب میگفته اگر با او در جنگ بوده یا در صلح بوده. و پیش ای ویدیو رو دوام دادم برادرو، همه خیل در همه ویدیو هم شما بنویسین که ویدیو بعدی درباره کی شوه. آدمی که درباره کدوم نویسندگی که شما همون موضوع رو میخواین دستگیری کنین، در کامنتاری همون آدم بدورین پروست از نکی پلاس مونین. تمام ما در هم باره ویدیو میکنیم. مثال درباره احمدشاه مسعود هم اگر بخواین میتونین که با ما چند ویدیو دیگه هم کنیم. یعنی که همش ای دستگیری شما وابستگی میکنه. و برادرو اگر که بخواین ویدیوی کانال تست برای و بخواین که در برد جنگوار بوزینگا رو سوم کار کنین، شما این کارو میتونین که بسل که در کامنتاری ذکر پیچیده انجام بدین. و پروموکد دوست در روی ویدیو میبره برادر، همه پروموکدی کانال در وقتی پول رجیستراtsiya کردن پروموکد وادید میکنین، شما رو 6000 روبل بونوس میدن و شما میتونین که این بونوس رو بمونین و بازی کنین، دالش برد کنین. هم پروموکد هم سلکه در کامنتاری ذکر پیچیده رفتیم. احمدشاه مسعود در دهه جنگلک در پنشیر شمال کابل در اویلای توجیک تولد شده است. او در لیسه کابل استقلال تحصیل کرده. سال 1973 به دانشکده پلی‌تکنیکی کابل فاکولته مهندسی و معماری داخل شد. اما پس از تبادلات شاهزاده داوود در سال 1973 او به پشاور پاکستان هجرت میکنه و در اونجا خوش میشود در اپوزیسیون اسلامگرا تحت راهبری ربانی. از 6 برادرای احمدشاه مسعود، برادر خردیش احمدزیا مسعود از سال 2002 تا سال 2004 پسوال افغانستان در روسیه بود. از سال 2004 یکم ویسه پرزیدنت افغانستان میشود و یک برادر دیگری او احمد ولی مسعود پسوال افغانستان در ویلیکا بریتانیا. سال 1975 موفق نمیشود در وقتی پروتفی دیکتاتورای داوود خستان در پاش زخم میبرداره، نکی یک چوده میشود که او محبس هم میگریزه. سالداتایی که میگفتنش میشود بگیم که برش قطعی میگذارن نمیبیننش. به طیاره فرستادنش از کابل به هرات، از هرات آمد به قندار، یک روزی آمد کویته و چون رفیق بسیار نزدیک بود از زمان جهاد آمد خانه پیش ما. ما گفتم چطور بدن؟ بزرگا دوون چطور بدن؟ آمیر صاحب چطور بود؟ والا گفت صاحب خوب بود. گفت یک دفعه با امرای شوروی می جنگید، حالا که پاکستان جان داره. کسی که به مقابلش می جنگید. یعنی کسی که در زندانش بود و مقابلش می جنگید و وطن دوستیش تایید میکرد. اون برادرایی که بسیار معنادار است. سابقه دار جنگ افغانستان در سالهای 1979-1989 بازی سربازای شوروی 9 عملیاتی ناموفق میگذرونند که یکی از آنها بود عملیاتی پنشیر که در نتیجه بلکه ای پیروز میشه و در همینجا لقب شیر پنشیر میگیره. او یگانه فرمانده مجاهدین شناخته شده که سال 1989 در وقت آغاز حکمرانی اندروپov با صلح میگذره با نیروهای شوروی. والنتین فالین به یاد میاره: من از افسران اکتشاف حربی میدونستم که مقصود با سروری حکومت در کابل مخالف نیست و باور داشت که اگر به او کفالت آزادی سلاح داده شود پس از 6-8 ماه در افغانستان صلح حاصل می شود. سال 1988 احمدشاه مسعود دختر یک یاردمچیش به زنی میگیره. از این ازدواج او 6 فرزند مییابد، از جمله یک پسر با نام احمد که در تاجیکستان زندگی میکرد تا صنف پنجمیش در یک مکتب ایرانی دوشنبه، بعداً در شهر مشهد ایران تحصیل کرده. اما هیچ کس بر ثانیه‌ای در فکر زندگی خود نبود که تسلیت میگم به تمام مسلمین جهان اینجا تشریف آوردن برای تجدید پیمان. امروز خداوند را سپاسگزار هستم که بعد از گذشت 18 سال بعدی به انگلیا برای تحصیل کردن در ماجستراتورا میکوشه. از سال 2016 احمد خردی در کابل زندگی میکنه.
او در یک جایگی با ربانی جمعیت اسلامی افغانستان را اداره میکرد که در اول سالهای 90 جانبداری تأسیس یک دولت الهیده غیر پشتون در شمال افغانستان بود. پس از خروج ارتش شوروی از افغانستان در سال 1989 او در سراسر منطقه عملاً مستقل اهالینشین 2.5 میلیونی شمال و شرقی افغانستان، پروینسیای پروان، تهار، бағлон, бадахшон бо пойтахт дар Тулакан, Масудистон, ки ҷа собствени правительствои худша пул ва армияи аз 60,000 одам иборатан дошт. соли 1992 артиши Масуд ва Дустум Кобулро забт мекунанд ва ҳукумати Наҷибуллоро сарнагун месозанд ва баъди Масуд вазири дифоъ мешавад. муқовимати ӯ бо Гулбедине, ки дар канори пойтахт меистод, оғоз мешавад. دایی کسی باید رشک نبره. ای آدم مستحق ازی بود که قهرمان ملی شود. اگر برای ازی قهرمان ملی نگویم خیبری کی بگویم؟ январи соли 1994 муқовимати Гулбедин Ҳикматёров дар якҷоягӣ бо генерал Дустум бар зидди Аҳмадшоҳ Маҳсуд сар мешавад барои таҳти контроли худ гирифтани Кобул. дар вақти тирпаронӣ 4000 одам аз халқ, яъне ки ғайринизомӣ кушта мешаванд. пас аз он ки Толибон ҳукумати марказии Афғонистонро дар соли 1996 мегиранд, Маҳсудистон эҳё мешавад ва узвияти Эътилофи Шимол, ки Маҳсуд роҳбарӣ мекард, дохил шуд. аз соли 1999 бо ЦРУ ҳамкорӣ мекунад. 9 сентябри соли 2001 Маҳсуда мехоҳанд ки бикушанд. муҷоҳидо худшона ҳамчун хабарнигор гирифта дар камера моддаи тарканда мегузоранд. Аҳмадшоҳ Маҳсуд аз сабабҳои ҷароҳати вазнин гирифта субҳи рӯзи дигар, яъне ки 10 сентябр вафот мекунад. Deep in the heart of the Panjshir, it's sometimes easy to forget the trauma that the next few months are going to bring. In reality, Massoud's alliance may still prove to be a shaky one, but in the chaos that has reigned across North Afghanistan, it's the first step towards creating a unified government and, more importantly, a single military strategy. Engineer Mirdad has planted his crops to feed the refugees. ба яке аз хабарҳо дар киштори Аҳмадшоҳи Маҳсуд Бен Ладен даст дорад. ба сабабе ки гапи чапе ки дар окружени шидагӣ буд ва дар ин кор дахолат дошт Америка, яъне барои киштани худи Бен Ладен. каме вақт нагзашта дар натиҷаи як амалиёти зидди террористие ки дар оҷа иштирок кардагӣ буд Иёлоти Муттаҳидаи Амрико, организатсияи Толибон дар Афғонистон хотима меёбад ва фаъолияти Маҳсудистонам ба анҷом мерасад. ин ҳам хеле бародаро як кӯтоҳ маълумот дар бораи Аҳмадшоҳи Маҳсуд хеле ки шумо дархост кардем. далши агар бо интересни фактову дигар намуди видеоҳо дар бораи ҳамин одам дар шумо агар ба он шарте ки интересни боша бикунем, агар бугӯй дар инҷа море видео мешавад. агар ки шумо дар интересни боша мо мекунем. پشتون، هزاره، ازبک، تاجیک، دانزنوی. ما از گذشته تا با امروز با هر نوع حرکت افراطی ولو اسلامی باشه با او موافق نبوده و مخالف هستیم و او را به خیر مردم افغانستان، منطقه و جامعه نمیدانیم. در قسمت تحصیل زنها و کار و اینکه زنها بتانند که فعالیت داشته باشند، نه تنها با او مخالف نخواهد بودیم بلکه ای را تشویق میکنیم و به افغانستانی که بعد از یک جنگ طولانی تا به اینجا رسیده در بازسازی اقتصادی از او زنها میتونند یک نقش بسیار عمده را داشته باشند. امیر اسماعیل خان مجاهد سابقه با استفاده از فرصت میخوایم امیر بگویم به ای که
افکار طالبا و چهره طالبا را خوبتر شناخته باشیم، کافی است که عملکرد طالبا را در ارتباط با این دو مجسمه در ذهن خود مجسم بسازیم. طبعا بن لادن نه تنها در افغانستان بلکه در جاهای دیگر هم ظروف‌هایی دارد و پیام ما با آقای بوش است که اگر در قسمت تأمین صلح در افغانستان توجه نشه و مردم افغانستان در راه رسیدن صلح کمک نکنه، به یقین که مشکل نه تنها دامنگیر افغانستان بلکه دامنگیر امریکا و تعداد بیشتری از کشورها خواهد شد. این قسمی یک نیست، یگون قسم نیست باردار. چیکاری که شما درخواست کردین ما کوتاه جنببست کرده در این ویدیو یک جا کرده معلومات درباره او پیشکش شما کردیم. اگر که شما بخواین ما میتونیم که با دیگه موضوع را درباره یودم سنیمت کنیم. همه در خیر باردار. فکر حقیقتتون در کامنتاری بنویسین تا ویدیوهای آینده.